بیر گون گلدی ائوه، گؤردو عجب، زهرا کی نه‌ده او سینان قولو ایله او کؤینه‌یی توخور. الله اکبر. ائله محکم گیره ووره، دعا اوخوی، پیله‌ی او کؤینه‌یه. گؤز یاشیزا قوربان اولوم. گؤز یاشین سیله‌ی او کؤینه‌یه. علی‌دی دای. باخجاغین بیلدی بو کیمین کؤینه‌یی‌دیر. بو هانسی گونه توخونور؟ بویوردو: زهرا، چوخ زحمته دوشمه. نه بتر محکم گیره ووره‌سن بو کؤینه‌یه. شاید بو بیت سرنوشت بو گئجه‌کی مجلسی تعیین ائله‌دی. چوخ زحمته دوشمه، دئمه کؤینک قالاجاقدی. ساده توخو، آت دیرناغی ترین پوزاجاق. یارا، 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 یارا. هه، ایندی ننه‌دیر. ایندی دئمک اولار: یارالی ننه‌م، آی ننه‌م، ای وای ننه. آی باشینا دولانیم. ننه بیله باشیوا دولانیم، آی ننه‌م، آی ننه.